جتنی ساڈے نال مجلس جتھیاں آئیوں یعنی ہونی علم تلے بہ گیا دیاں ایک پتر تے دے جا جڑا تیری سائن دے برکے نوں روے قرآن جوالا ہے جل مجلس سن دیاں نہ پتر نوا دیاں کیوں نہ گیا اچھا او ماں پوچھ دی پئی اسی شام انیرا ہون تو پہلوں کدے بہنا ہے اما مجلس تے بہنا کدے بہنا ہے مڑ سن کدے بہنا مجلس تے بہنا ماں اکسی اچھا اچھا ونج ونج مڑ کلا نہ ونج چھوٹا ہی رلائی ونج اما ہن اونوں کیوں رلا ونجا مت آپ آئی ودی ہوئے آکھے چ منگیا ہک آئی دتے تے دو رجنی سنی نانکی نگری لمبا نہیں پڑھنا لوگ سنن تو پڑھنا چاہیے میں پوڑی والے دے حصے کان ایک ستارا نا کتنے لوگ مجلس کتنی بیبیاں برکے نال جتنی مجلس آئی نے تیری وجہ تو مطمئن ہیں برکے نو ودے راند ہیں مینو انہوں نے خطرہ کوئی نہیں انہوں نے برکے دی اللہ پتا ہے تاہی کر آئیے دکھ نہیں بڑھ سکتا ہے کوئی لٹی آئی چادر نو ودے راند ہیں واہ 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 پتا کی ہو جائے ذاکری سننا ہے اجا تھی زمانے سے ہو جائے قبر موجود ہیں جنہ قبر چاہنا لے وطن نو سکھ دین اجائی ڈھیر میا تھے جڑے کفر نو سکھ دین آج گیا دیا قبر وطن سے بنیا میں اوکھی ہو پئی ہوں قرآن چوالا ہے بس آخری سطر نہ روسے تو چھوڑ دے سا آخری سطر مظہر دی ہن ہی کہن دے گھر کوئی مر پوے رل وس دے نیڑے لگ دے نا دے اچھا ہن چپ کر ونجو تھوڑا رو دکھ تا بن گیا ہے امت جلے پرچاویں آئی ہے ایک بہن نو لبدی نا این پرچا میرا آئے نہ ایک بھائی دکان پچھو ودیاں رک دیاں اب آسا میں آ تیرا قاتل اندر آ گیا اترے تائی قرآن دنا آئے پھوڑی نہ چھوڑے جتنے تائی بارما نہیں اندہ سیدان دے دکھ نہیں مک سکتے سمند وانے والے اگلے دن یہ وائن کیتا ہے چھیکڑی وائن کرے نا ہر کہیں تے دکھ مک گئے ہو سن ایک چار سال دی کہہ دین ہے جائیں جی قبر جا جا قید نہیں مکی آج بھی قبر جا دیا باروں جل دیا میں تھک پئیاں بیٹھ کے بیٹھ کے بیٹھ کے بیٹھ کے سنو چالیس سال ذاکری نو آ گئے عزیز بات سے میں بیان کرے سا چالیس سال ذاکری نو گزر گئے ضعیف ہی آ گئی ہے کوئی مینوں نہیں آتا جتے آتا ہک گل پوچھتا ہے میرا بھیرا کہہ دی میرا پتر کہہ دی میرا پیو کہہ دی کدا ہی کہہ نہیں آکھیا میری دھی کہہ دین کوئی نہیں آدھا میری بہن کہہ دین چالیس سال مکانا دیا چھتا ترات روم آئی آدھا یہ دور پتری دفن نہیں کری دین میں کہہ دا غریب میں بہن چھوڑا ہے اور جناب نے سامنے بحر المصائب